بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ تربت ٹو مند روڈ ءِ بنشت ایر کتا۔ 19 ارب کلدار 50 کروڑ ءِ لاگت ءَ اے دگ جوڑ کنگ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ گوشگ انت کہ اے منصوبہ 3 سال ءِ جاہ ءَ 2 سال ءَ سرجم کنگ ءِ کوشست کنگ بیت۔ بلوچستان ءِ سرکار بلوچستان ءِ دیمروی دیگ ءِ جہد کنگ ءَ انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوادر ءِ تر ءُ تاب کتا، دمگ ءِ معتبرین، پارلیمنٹ ءِ باسک آئی ءِ ہمراہ بیتگاں۔ بلوچستان ءِ سروزیر ءَ سربندیں تیاب دپ ءَ شپ بریکنگ یارڈ ءِ سائٹ ءِ سرا بریفنگ دیگ بیتا۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ شپ بریکنگ یارڈ ءَ مہلوک ءِ نپ فائدگ چارگ بہ باں، کجام منصوبہ ءِ سرا عمل درآمد ءَ پیسر ہندی مردماں بھیسہ زورگ بہ بیت۔ پسنی فش ہاربر ءِ ملازماں 6 ماہ ءِ پگارانی بندش ءِ ہلاپ روانک کشتگ، پسنی پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتا۔ زہرشانی کنوکیں ملازماں گوشتا، یکشلا پگارانی بندش ءِ سببا ما جنجالانی آماچ ایں۔ مئے چک شد ءُ گژن ءِ آماچ آں، آہانی وانگ ءُ زانگ سک اثرمند انت۔ سبی ءِ اقلیتی برادری ءَ پگارانی بندش ءِ ہلاپ زہرشانی درشان کتا۔ آہاں گوشتا کہ کرسمس ءَ چندے روچ پش کپتگاں، بلے انگت ءَ مئے پگار نہ رستگ۔ چریشی ءِ سببا عیسائی برادری ءِ کرسمس ءِ وشی ہم آوڑ نہ باں۔ بلوچستان ءِ بالائی دمگاں ترندیں سارتی رد برجاہیں، پاک ایران ءُ پاک افغان سیمسراں سارتیں گواتانی سببا نظام زند درگون درگانی۔ چمن ءِ پٹی ءِ دمگاں شپ ءُ سھب ءِ وہدا درجہ حرارت نقطہ انجماد ءَ چہ جھل کپی ءُ برزی دمگاں آپ جم بیتا۔ کراچی ءِ دمگ ایوب گوٹھ ءُ نیو کراچی ءَ گوں ہمگرنچ کنوکیں پل سندھ سرکار نادلگوشی ءِ سبب ءَ پرشت پروشیں، چریشی ءِ سبب ءَ مسافر ءُ گاڑی ڈرائیور جنجالانی آماچاں۔ مہلوک ءِ گوشگ انت کہ سرکار دگ جوڑ کنگ ءَ ہچ وڑیں گامگیج نہ زورگ ءَ انت۔ کراچی ءِ دمگ ملی میمن گوٹھ ءِ ہندی مردماں روزگار ءِ حق ءِ واستہ زہرشانی درشان کتا۔ زہرشانی کنوکاں فیکٹریانی دیما زہرشانی کتا ءُ نعرہ اوگام جتگ۔ آہاں گوشتا کہ ما بے روزگاری، بلے مارا روزگار دیگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ شہداد کوٹ ءَ سود ءِ کاروبار ءِ سبب ءَ بازیں لوگ تباہ بیتگاں، بازیں مردم سود ءِ سبب ءَ بازیں جنجالانی آماچاں۔ سود ءِ ہلاپ ترندیں قانون جوڑ کنگ ءَ ابید ایشی ءِ سرا عمل کنگ نہ بوگ ءَ انت۔ گھڑی کیرو ءَ ایس ٹی پی ءِ بنجاہی جار ءَ پد دریائے سندھ ءَ شش نوکیں کینال جوڑ کنگ ءِ ہلاپ روانک کشگ بوتا ءُ زہرشانی درشان کنگ بیتا۔ زہرشانی کنوکاں گوشتا، دریائے سندھ ءِ ہلاپ ہمک پندلے بے سوب جوڑ کنیں۔ دریائے سندھ ءَ نوکیں کینال جوڑ کنگ ءَ سندھ ءِ زمین بنجر جوڑ باں۔ مزن وزیر شہباز شریف ءَ حکام ءَ انسانی شپکی ءِ سہولت کاراں فیڈرل انویسٹیگیشن ایجنسی ءِ اہلکارانی پجار کنگ ءِ کڈنی داتگ۔ انسانی شپکی ءِ گرودار ءِ درگت ءَ دیوان بیتا۔ دیوان ءَ چہ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، 2023 ءِ لانچ ویل ءَ پد ذمہ وارانی ہلاپ کاروائی ءِ سستی ءَ چہ کار کنگ بیتا۔ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ وفد ءِ ہمراہ مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند ءِ واستہ وزیر اعظم ہاؤس ءَ سر بیتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر شہباز شریف ءَ گوں سربراہ جے یو آئی مولانا فضل الرحمان ءِ گند ءُ نند ءِ واستہ جے یو آئی ءِ رہشون سینیٹر کامران مرتضی ءُ مولانا عبدالغفور حیدری ہم ڈل ءِ ہمراہ بوتگاں۔ یک ہفتگ ءِ نیام ءَ اسٹیٹ بینک ءِ ذخائر ءَ 3 کروڑ 10 لکھ ڈالر ءِ گیشی بوتگ۔ اسٹیٹ بینک ءِ زرمبادلہ ءِ ذخائر ءَ مارچ 2022 ءِ رند 12 ارب 8 کروڑ ڈالر چہ برز شتگ۔ کمرشل بینکانی ذخائر 10 لکھ ڈالر چہ گیش بوتگ ءُ 4 ارب 55 کروڑ ڈالر ءَ سر بیتگاں۔ ہورگل ءِ روحانی پیشوا مسلم لیگ فنکشنل ءِ سروک پیر پگاڑ ءِ گوشگ انت کہ ہار ءَ چہ تکانسر بنت پروشنت، چوشکہ ہاری سیزن ءَ مردم آپ ءِ واستہ مڑگ ءَ رندا چے حال بی؟ پیر پگاڑ ءَ گوشتگ کہ سندھ ءَ آپ رسی گڑا بلوچستان ءِ نیمگ ءَ کئے۔ بلوچستان ءِ اقتدار ءَ نشتگیں مردم نیزگاری ءَ چہ در اتکگاں، نوں امیر جوڑ بیتگاں، چوشکہ بلوچستان ءِ زر مہلوک ءِ سرا ہرچ نہ بوتگاں۔ اسپیکر قومی اسمبلی ایاز صادق ءِ گوشگ انت کہ پی ٹی I ءَ گوں مذاکرات ءِ واستہ مئے دروازگ پچ اَنت، مذاکرات ءِ واستہ اگاں منت گیری کنگی پڑی آ کنیں، مئے چیمبر ءُ لوگ ہم اے وہد ءَ پچ اَنت، کمیٹی جوڑ بہ بی، راہ وت در کئے۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین ءَ چہ اپوزیشن ءِ زورگ نبشتہ نہ انت۔ سرکار ءُ اپوزیشن ءَ را پبلک اکاؤنٹس کمیٹی ءِ بابت ءَ فیصلہ بکنیں۔ بنجاہی وزیر تعلیم خالد مقبول صدیقی ءِ گوشگ انت ملک ءَ 2.5 ءَ چہ 3 کروڑ زھگ اسکول ءَ چہ ڈن اَنت۔ ہژدہمی ترمیم ءَ پد صوبہانی ذمہ واری گیش بوتگاں، تعلیم بجٹ گیش بوگ لوٹی۔ آئی ءَ گوشتگ کہ بنجاہ صوبہانی کمک ءِ واستہ وتی ذمہ واری سرجم بکن۔ بنجاہی دری کارانی وزیر محسن نقوی ءُ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈا پور ءَ پشاور ءَ خیبر پختونخوا ایپکس کمیٹی دیوان ءِ سروکی کتگ۔ دیوان ءَ ایپکس کمیٹی ءَ فیصلہ کتگ کہ کرم ءَ بنکرز ءُ سلاہ ءِ ہلاسی ءَ ابید امن ءُ ایمنی ممکن نہ انت۔ بلوچستان ءِ پورٹ سٹی گوادر پاکستان سپر لیگ ءِ 10می ایڈیشن ءِ لیبی ڈرافٹ ءِ میزبانی کنت۔ پاکستان کرکٹ بورڈ ءِ ردا پی ایس ایل ءِ بندات کنگ ءِ مراگش 11 جنوری 2025 ءَ برجم دارگ بیت۔ اے درگت ءَ گوادر ءِ گچین کنگ ءِ مول ءُ مراد اے بوتگ کہ صوبہ ءَ آیوکیں نسل ءَ کرکٹ ءِ پیشہ ورانہ لیب ءِ رنگ ءَ زورگ ءِ واستہ دلبڈی دیگ ءِ۔ چیئرمین پی سی بی محسن نقوی ءِ گوشگ انت کہ گوادر وتی شانداریں کوسٹ لائن ءُ اسٹریٹجک اہمیت ءِ سبب ءَ پاکستان ءِ اقتصادی آیوکیں وہد ءِ دل انت۔ کوئٹہ ءِ سرکاری نادراہ جاہ ءَ گرینڈ ہیلتھ الائنس ءِ لوٹانی حق ءَ علامتی ہڑتال 25می روچ ءَ کہ برجاہ انت۔ ہڑتال ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ ہڑتال سرکاری ہسپتال ءَ حکومت ءِ نیمگ ءَ چہ پرائیویٹ کنگ ءِ جار جنگ ءِ ہلاف برجاہ انت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ گوشگ انت کہ ہسپتال ءِ نجکاری کنگ ءِ فیصلہ واتر زورگ بہ بیت۔ بولان میڈیکل کالج ءِ ہاسٹل ءِ بندش ءِ ہلاف زہرشانی کیمپ 24می روچی برجاہ انت۔ کوئٹہ ءِ سارتی ءَ نودربراں کالج ءِ ہاسٹل ءِ بندش ءِ ہلاف وتی زہرشانی ریکارڈ کنگ ءَ انت۔ اے درگت ءَ نودربرانی گوشگ انت 23می روچانی زہرشانی ءَ ابید کالج انتظامیہ ءُ حکومت بلوچستان ءِ نیمگ ءَ چہ اسٹوڈنٹس ءِ لوٹ سرجم ءَ نظر انداز کنگ بوگ ءَ انت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ صوبہ ءَ قانون نافذ کنوکیں ادارہانی استعداد کار گیش کنگ ءَ سپورٹ کنیں۔ محسن نقوی ءَ پشاور ءَ سر بوان ءَ سروزیر ءِ کارگس ءَ شتہ ءُ علی امین گنڈاپور ءَ خیر مقدم کتہ۔ بنجاہی وزیر محسن نقوی ءُ سروزیر کے پی کے علی امین گنڈاپور ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ امن ءُ ایمن ءِ جاورحال ءُ کرم ءَ قیام امن ءِ ہاترا گامگیج کنگ ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتہ۔ تہی کارانی وزیر سروزیر ءَ ناشرکاری ءِ ہلاف جنگ ءَ قانون نافذ کنوکیں ادارہاں شہداء خراج عقیدت پیش کتہ۔ اے موہ ءَ محسن نقوی ءَ سروزیر کے پی کے ءِ قیام امن ءِ واستہ ہمک ممکن کمک کنگ ءِ سدکی داتہ۔